أسلام مني وأنا شاعر دعتني الحروف، يا على جدي قوافي على وزانها. هلا بشاعر عراقي دار بين الصفوف، أسرج القوافي ودار القوافي بميدانها. للمملكة اللي تعلت فوق كل الوصوف، ربك على الخير والطيبات هو زانها. وللعراق عراق العروبة للمجد وقوف، دار على المجد فاتح الإمجاد ببانها. سلام مني وانا قلبي بحبها شغوف، اعزف على شوقها واطرر عقبال حالها. سلام لبغداد والعراق ونعزف الحروف، بحبها زاد بالقلب العروبة وزاد بوطانها. يا دار طيب إذا إنك ضفتها تشوف، كل الخلايق تبي تاخذك بحضانها. ودار عز العراق تشهد لها ملايين ولوف، نعتز بالعراق والرجال العروبة نعد إفانها. دار الملوك وبيارقها بريك السيوف، الله يعلي بيارقها ويعلي شانها. يا الأراض ذي تاريخ العراق بالأمجاد مرسوم، مكتوب بالعز وتاريخ شهيد وعد ميزانها. ديوانها رحب ومسبان الكل الضيوف، أنعم بديوانها وأنعم بإحسانها. وعشائر العراق ترحب وتهلي بالضيوف، من زال كرم وجود بالكرم وشهامة زانها. عبد العزيز المؤسسها وقاد الصفوف، يوم السعودي هبي دهدك أركانها. دار المعتصم بالله مستنجد بالملهوف، دار العروب شجعان مغاوير ذا دن دنتنه. والملك سلمان بصيته وطيبه معروف، أبو فهد قائد لا غار فرسانها. ومن دار أبو بكر ععرب الغوه معروف، صحابة لهم بصفحات التاريخ مجد وشانها. ومحمد الحسن الدولة بخير الظروف، هذا ابو سليمان حيد وشيخ شبانها. وانا شاعر سعودي للمجد ولا مجاد طوف، ابني همه وشموخ لي نعتلي فوق عنانه. ارفع الى الله دعواتي لها والكفوف، تبقى أبيه ويبقى العز عنوانها، ويبقى العز عنوانها. أمدح دار العروبة العراق بالشعر مردوف، ابتني ميانه مرصوف ورصف الشعر وزانه. شاعر دعتني قوافي وجنيت القطوف، من دار العراق واهدي إلها قيفانه. وجنة القوافي الملهمه بالشعر المروف، وسلام بآخر القوافي يرتفع للمجد شانها.